تیوگی دنیا ءَ مروچی کشمیر ءِ یوم حق خودارادیت ءِ روچ برجم دارگ بیگ ءَ اِنت۔ ترندیں ساعت ءَ ابید کشمیری مہلوک بھارت ءِ ہلاپ سراپا احتجاج ءَ۔ آزاد کشمیر ءِ بن شہر مظفر آباد ءَ آزادی چوک ءِ سر ءَ شپ ءِ وہد ءَ مشعل بردار روانک کشگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بھارتی ظلم ءُ زوراکی کشمیری مہلوک ءِ عزم ءَ پست کنگ ءَ بے سوبی۔ کشمیریانی یوم حق خودارادیت ءِ روچ ءَ وتی کلوہ ءَ مزن وزیر ءَ گوشتگ کہ 5 جنوری ءَ you N security council ءِ قرارداد کشمیری مہلوک ءِ حق خودارادیت تسلیم کتگ۔ سیکیورٹی فورسز ءَ تربت ءَ کاروائی نیام ءَ شکی گاڑی ءَ چہ مزنیں کچ ءَ درقانونی سلاہ برآمد کتگ۔ بنشون ءِ ردا گاڑی ءَ چہ 400 پستول، 340 میگزین ضبط کنگ بیتگ۔ کاروائی نیام ءَ شکی مردم گاڑی ءَ ہوار دزگیر کنگ بوتگ۔ بلوچستان سرکار صوبہ ءِ ایمنی برجاہ دارگ ءِ واستہ سیکیورٹی خدشات ءِ پیش نظر دفعہ 144 نافذ کتگ۔ دفعہ 144 ءِ درچ ءَ سلاہ ءِ نمائش، کارمرز، موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش اِنت۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ردا 31 جنوری داں دفعہ 144 نافذ کنگ بیت۔ چمن ءُ آئی ءِ کش ءُ گوری دمگاں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ ترندی 3.3 ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز چمن ءَ چہ 7 کلومیٹر دیر بیتگ۔ کوئٹہ ءِ دمگ کلی کمرانی ءَ چہ سیادی داروکیں 13 سالیں نودربر گوہرام بلوچ مبینہ وڑاں آوار جنگ بوتگ۔ بنشون ءِ ردا گوہرام بلوچ 4 جنوری ءِ شپ ءِ وہد ءَ 1 بج ءَ لوگ ءَ چہ چست کنگ بیتگ۔ کہول ءِ مردمانی گوشگ کہ گوہرام بلوچ نودربرے، آئی ءِ سرا ہچ وڑیں مقدمہ یا بہتام نیست۔ لوئر کوہستان ءَ سال 2022 ءَ اتکگیں ہار ءَ 3 سال گوستگ، ایشی ءَ ابید اثرمندیں دمگانی نوکاری سرجم نہ بیتگ۔ ہار ءِ سبب ءَ تباہ بوتگیں دگ، پل، انفراسٹرکچر، بنکی ڈھانچہ انگت ءَ سرجم نہ اَنت، چرشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ اے درگت ءَ اثرمندیں دمگاں چہ سیادی داروکیں مردماں کراچی پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ حب ءِ دمگ میراب ندی موسلی چڑھائی نزیک شاہ نورانی واتر بوگ ءَ پد زیارتیانی بس ویل ءِ آماچ بوتگ، چرشی ءِ سرا پنچ زیارتی ٹپی بیتگ اَنت۔ پاکستان ءُ چین ءِ ہپتمی اسٹریٹجک ڈائیلاگ، دوئیں ملکاں یک دومی ءِ بنکی مفادات ءِ غیر متزلزل حمایت ءُ ناشرکاری ہلاپ زیرو ٹالرنس پالیسی ءِ سرا تپاک کتگ۔ مشترکہ اعلامیہ ءِ ردا مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیواری واستہ اقوام متحدہ ءِ قراردادانی اہمیت تسلیم کتگ۔ جیکب آباد ءِ نزیک تھانہ آباد ءِ سیمسراں ٹول پلازہ ءِ نزیک ءَ جیکب آباد ءَ چہ سکھر ءَ روکیں تیز رفتار مسافر وین ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا 6 سالیں چک بیران، 10 ءَ چہ گیش مردم ٹپی بوتگ۔